ڪلوئي مان ناظرين اسين اوهان کي اهم خبر ٻڌائيندا هلون ڪلوئي ۾ يوم دفاع پاڪستان جي حوالي سان گورنمينٽ هاء اسڪول ڪلوئي جي طرفان وڏي ريلي ڪڍي وئي جيڪا شهر مان گشت ڪري پراڻي گورنمينٽ هاء اسڪول ڪلوئي جي گرائونڊ ۾ تقريب کوٽائي وئي جنهن ۾ ڪاليج جي principal Maula Bakhsh Muhammadi, T O Kaloi Khangar Singh Mehar, government high school Kaloi جي هيڊ ماستر ارباب ذوالفقار علي ۽ مختلف اسڪولن جي آيل استادن ۽ جذباتي تقريرون ڪري شهيدن کي ڀيٽا پيش ڪئي وئي. Government branch middle school Muhammad Khan Lund ۽ شهر جي مختلف پرائمري اسڪولن مان آيل شاگردن ۽ استادن جذباتي تقريرون ڪري شهيدن کي ڀيٽا پيش ڪئي وئي جنهن ۾ انهي تقريب ۾ سول سوسائٽي جي ماڻهن ميڊيا جي نمائندن سان ڀرپور حصو ورتو reporter Sufi Muhammad Hassan Nohrio S R news Kaloi. Pakistan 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 Pak فوج پاڪ فوج پاڪستان. وڌيڪ معلومات لاء وزٽ ڪندا Facebook page S R news Pakistan.